فرمان کہ هنالك ابتلي المؤمنون، ہمے جاہ، ہمے وقت، ہمے فرصت مومنانا بلاہیں چکاسی سرا کپت۔ وزلزلوا زلزالا شديدا، یک مزنیں چنڈینگے چنڈینگ بوت، مزنیں چنڈے آئین سرا کپت، چے کہ رنگ پہ زلزلہ بوت برا، چو زلزلہ پیمے۔ ذہن و آئینی خیال و آئینی دل و آئینی حال تمام مصیبت و امتحان تہا ات۔ یک منافق وتی ہمے وقتا وتی زہراں درشان کنگا ات۔ آ وقت یاد کن، وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض، منافق اور ضعیف ایمانی کپے چنڈے مسلمان کہ تنے وقتی آئینی ایمانی کہ پختہ و مضبوط نہ، آیا چی کو؟ ما وعدنا الله ورسوله إلا غرورا۔ ما مفتا گشتا و ٹہل کرتا۔ بلے معلوم بو کہ اللہ و اللہ رسول مارا دھوکہ دا۔ اے وعدہ و قولے کہ اللہ و اللہ رسول مارا داتا، اے فریبے بوتا کہ مارا کوشارینگی بوتا وا۔ چی چیزے نے کہ اللہ میں مدد بکن۔ منافقان مزید موقع رسے تو آیاں گوشت کہ قالت طائفة منهم، چہ منافقان یک ربی مردمان چو ہم گوشت کہ او مدینہ مردمان، او یثرب مردمان، لا مقام لكم، ادا شمارا جاگہ نہیں۔ ادا شمارا جاگہ نہیں۔ برتر برے، پدا واپس۔ منافقان کار ہمیش راہ نیمہ یلہ۔ راہ نیمہ یلہ کنگے نقصان چیے؟ کہ دشمن وقتی کہ اے حالت سہی بی، دلیرتر بی۔ چو اولا 1000 مردم اتاں، نو لہتے کہ برتر ات، نو کمتر بوت۔ ہم نہ کہ چک ہزاراں یا صداں۔ اللہ طاقت آئین گونے، تو آنی دیما داشت نہ کنے۔ اے یک و دومی ہمراہانی ہم دل پروشی بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہانی تہا ہم ہمیں خبر کہتے کہ بلکہ شر گوشن، بلکہ راست گوشن، بظاہر ہمیں پیمے آنی خبر این قدر گوشے غلط ہم نہیں۔ لا مقام لكم فارجعوا ويستأذن فريق منهم النبي۔ و دگی لہتی ہم چی ہم ہستن کہ رسول صلی اللہ علیہ وسلم گورا کاین تو اجازت لوٹت کہ یا رسول اللہ مارا اجازہ بدے، مارا اجازہ بدے کہ ما بریں وتی لوگانی پانگ ببیں، پرچہ کہ ان بیوتنا عورة، مئے لوگ ہنچو پچ انت و یلہ انت۔ نقصان خطرے، مئے عزت ء و مئے ایمان ء و مئے مال ء و مئے لوگاں کس نہیں، مئے چک و زالبول پریشان بنت۔ وما هي بعورة، لوگ یلہ نہ، لوگانا ہچ پیمیں خطرے نہیں، إن يريدون إلا فرارا، دگہ ہچ گپے نہیں، اے چہ جنگا و چہ تئی ہمراہی ء تچگ و در روگ لوٹ۔ ہمے مردم کہ گوشاں مئے لوگ یلہ یاں، مارا دلش ترسی، بلے وتی حالش اشے کہ ولو دخلت عليهم من أقطارها، اگر ہمے لشکر، ہمے فتنہ چہ شہر و مدینہ منورہ اطرافاں چہ ہمے دمک و گلی اگر پتراں ببوتے، ہمے فتنہ کامیاب ببوتے شہر تہا پترگا، ثم سئلوا الفتنة، پدا اشانا گوشگ بوتے کہ بلے بیا مئے ہمراہ ببے گو، لآتوها، آیا اے فتنہ ء دل و جانا جتا تو گڑا ہمراہ ہم بوتگ ات اگر انچیں چیزے ببوتے۔ وما تلبثوا بها إلا يسيرا۔ و باز انتظارش نہ کو گڑا اے حالت تہا گڑا چی نتیجہ کہت آئینی، نتیجہ ہم پر آیاں گڑا دیر و دراجیں نتیجہ نہ ات۔ بلے اگر انچو ببوتی، ادا گوشنت کہ مارا بظاہر مئے لوگ یلہ انت، مئے فلان، بلے اگر فتنہ گلی و دمکانی تہا پترتے، ہمراہی بوتگ۔ و حالانکہ حقیقت چیے؟ حقیقت وتی جندے قول و وعدہ چیے؟ ولقد كانوا عاهدوا الله من قبل، گوں خدا اشاں چہ اے گپ ء حادثہ ء و چہ اے واقعہ ء و پیسر گوں خدا اشانی عہد و قول ہمے بوتہ کہ وتش گوں خدا عہد کرتہ کہ ما میدان یلہ ندین و در نرویں۔ لا یولون الادبار۔ ہمے قولش کرتہ و سوگندش وارتہ کہ ما میدان یلہ نہ کنن و نہ جہن، در نہ روین۔ فرمان کہ وکان عہد اللہ مسئولا۔ اللہ عہد و پیمان و اللہ قول آ ہستے کہ ای بابت جست بی شمارا۔ شما کہ گوں اللہ و اللہ رسول دھوکہ کنگائے، اشی جواب واسطہ ہم تیار ببے۔ خیر۔ بگوش آئینے، گپے بگوش۔ قل لن ينفعكم الفرار إن فررتم من الموت أو القتل۔ فرمان کہ شمارا اے در روان و تچک فائدہ نہ دا۔ کاری شمارا نبی چیش۔ چہ جنگا در روے شر، چہ موتا وتر در برے تو چیر دے شر۔ ولا تمتعون إلا قليلا۔ حقیقت اش کہ شمارا بغیر کمکے فائدہ، کمکے نفعی، دیگہ بازیں خیری نہ رسیت۔ و اے تمام بلا و مصیبت شمے دنبا گون انت۔